یوشپو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ روان دے دا مدینی پاکینا تقریباً دری میل سفر کرو او ورسره یو غلام دے اسلم دا اغنم دے نا دا آغا غلام دا خلی بیان دے آغا پرمائی چی امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا مدینی پاکینا دری میل سفر اکڑو گرزی شپلا پا دی مقصد گرزی جس تو اوگی خوندی دی چاہتا تکلیف کو نہ رسی گی چی داغی ازالہ ہوگی گور چی او زنانہ دا او دری معشومان و سر دی او آغا زنانہ اور بل کر رہے کھٹوائے دچکے پا اور باندی اخی دی اور و تبلی گی او آغا معشومان جاڑی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وطا نزدیشو وطا فرمائی ویدا صدی او داما شمان اولی جاڑی نا آغا زنانا وطا وائی وی سو وقت ہوشو چی داما شمان روٹائی ندا خوالگی دی اوگی دی دلوگی دا وجہ نوالا خوبم نورزی انوی دا کٹوائے کہ تا سی ایخیری چی اور وطا بالے دا زنانا وطا وی وی دے کٹوائے کی اس نشتے صرف اوبدی پکے خود دی ما شمانو دوکا کول دا پارا دا خیال بدلو دا پارا دیتا ما اور بلکڑ را چیرہ دیتا تم پیداشی چی دے کے سشیر منگلا پخی روٹائے تیاری گی انزا دا ماشومان با ادوشش پا با پا آرام تی رشی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہو چی دیتا ہو قتل دا آغا زین روان شو مدینی پاک تراغے دا بیت المال نے اوڑرا واغستل غوخا کجوری دا خوراک اشیرا واغستل بوجہ ڈکا کڑا خلیفہ وقت تے 23,40,000 مربع میل باندے دے اسلام جانڈو درو لے دا او دا سی بادشاہ دا سی خلیفہ چز مرے پا گڑا باندے حملے نشکولے دو عمر سے دا سی حکومت او آغا خلیفہ وقت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چھے آغا اوڑو آغا غوڑی آغا کجوری آغا وخا یو بوج اتڑلو آغا غلام تے اوپر مالو دامالا دملا تر اوچت کا دا غلام وطوئی وی حضرت امیر المومنین دا با زورم زب اوچت کما عمر فاروق رضی اللہ عنہ وطا فرمائی وی تبی خو اوڑی خو دا قیامت پر از بز ما پزای باندی بوج تو اچت کلی شی عمر فاروق رضی اللہ عنہ سمر خوب الہی وی دا بوج خو تزمان اخلی خو آیا دا قیامت پر از بزمان بوج اچت کلی شی وی نا عمر فاروق سے بتا فرمائی دا ما ترو چھتکا اگا بوج دا اوڑو دا غوڑو دا کانا پینے ٹول ان سامان چی پکیو عمر فاروق رضی اللہ تعالیٰ نو پخپل سر اگبانی تی خود او دری میل سفر اگا سامان سر روان دے پیادا نا پا اوخ سور دے نا پا اس باندے سور دے پا خپو روان دے آغا سامانی پوگا اخی دے چھ او رسیدل آغا زنانا ما شمانو خواتا نا آغا سامانی کی خود عمر فاروق رضی اللہ تعالیٰ نو پا خپل اوڑو کی اوبوا چولے اوڑے واغا گل اوڑے بلکا او دا آغا اوڑو نے روٹائے جوڑ کے روٹائے پخولی
سالن تیار کرو روٹا تیار اکلا او اغ ما شمان کینل اغی روٹا او خوڑا مارش عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چ او قتل چ دئی روٹا او خوڑا دئی مارش عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تینا رسخت شو اغ زنانا چ وتا گور خوشحال شوا او وتا فرمائی اللہ تعالیٰ نے تعالیٰ دے دی بدل در کی او حقیقت کی تا قابل دے دی چھے تا امیر المومنین شے دا عمر فاروق نہ دے پکار تا امیر المومنین پکارے زکا عمر فاروق رضی اللہ عنہ آگے نہ پی جاند چھے دا سوک تھے یو شپارا یو تیارا دا یو عمر فاروق سے خپل حلیہ بدل کرے دا دو عمر فاروق رضی اللہ تعالیٰ نو آغا خدمت دا آغا معشومانو پا آغا تور اشپا کے پا خپل سر باندے آغا بو جوڑل بیا آغیلا تیارے کل نا آغا زنانو تا یول دعا کے چا اللہ تعالیٰ نے تعالیٰ دا دی بددر کی بیا و تا فرمائی وی حق خبر دادا چا تا قابل دے دی چا تا امیر المومنین چا نکے دا چا عمر